وليك الحجة ابن الحسن العسكري عليه السلام، صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا، قائدا وناصرا، ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، ناد عليا مظهر العجائب، تجده عونا لك في النوائب، كل هم وغم سينجلي بعظمتك يا الله، بنبوتك يا محمد، بولايتك يا علي، يا علي، يا علي عليه السلام. أدركني، أدركني في سبيل الله. مالک اللہ، عظیم عبادت قبول۔ میرے بہت ہی پیارے بھائی، بانیانِ ایامِ غم، سب انجمن والاں دی زندگی دراز فرما۔ سب دے رزق، مال، جان، عزت، آبرو چ اضافہ فرما۔ سب دے گھراں تے رحمتاں، برکتاں، خوشیاں دا نزول فرما۔ اللہ، جتنے شیعہ سنی مجلس حسین وچ حاضر ہن، ہر نوں ہک ہک قدم دا اجر عظیم، اجر کثیر عطا فرما۔ بیماراں نوں صحت والی زندگی عطا فرما۔ بے اولاداں نوں حیاتیاں والے ماتمی فرزند عطا فرما۔ سارے آمین آکھیں۔ جی۔ ذکر شبیر دا صدقہ، 14 دی عزت دا صدقہ، ایام غم دا صدقہ، حسین بادشاہ دیاں پردیس وچ بھیݨاں دا رلݨ دا صدقہ۔ اللہ، اے گرمی جتنے ہتھ بلند ہن دعا واسطے، انہاں مومناں نوں اس سال ایران، عراق، شام دی زواری نصیب۔ وقت دے امام دا ہݨے ظہور فرما۔ بے اولاداں نوں حیاتیاں والے ماتمی بیٹے عطا فرما۔ پٹواری صاحب کوں حیاتیاں والا ماتمی فرزند عطا فرما۔ پیر خلیل شاہ جی کوں حیاتیاں والا ماتمی بیٹا عطا فرما۔ جتنے بے اولاد بیٹھن مالک، حیاتیاں والے ماتمی فرزند عطا فرما۔ 12ویں بادشاہ دا ظہور فرما۔ رب صل علی محمد و آل محمد۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات، سارے تلاوت فرما۔ ول وی معطر کرو زبان، بآواز بلند صلوات سارے۔ آل محمد، نعرۂ تکبیر، اللہ اکبر، نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، آواز بلند حیدری، حسینیت زندہ باد، یزیدیت مردہ باد، اہل بیت دے کل دشمناں تے لعنت۔ بے شمار، بآواز بلند صلوات، سارے تلاوت فرمائیں۔ اجازت ہے میرے بزرگاں اور بھائیوں، اڄ دی مجلس دی ابتدا حدیث رسول ثقلین، کسی عام بندے دی زبانی نہیں۔ میرا دل ہے میں قدردان مجمع چ کھڑ کے امیر المومنین دے فرامین توں کر چھوڑاں۔ نجف دا والی امام، نبیاں دا مشکل کشا امام، ہر میدان دی زینت امام، ہر محفل دی زینت امام۔ فخر نال نام علی چایا کرو، فخر نال۔ سینہ تاݨ کے اپݨے مرشد دا ناں چایا کرو۔ اللہ جیویں تہاکوں پیر ݙتا، ایویں بابا جی کہیں کوں نہیں سی ݙتا۔ تہاݙے مرشد دے فرمان توں اپݨی ابتدا کرݨ لڳا۔ حسنین دا پاک بابا فرمیندن، ترے کم میں علی نوں بڑے چنڳے لڳدن۔ ترے کماں نال میں علی بڑی محبت کرداں۔ مولا فرمیندن، ترے کم میں علی نوں بڑے پسند ہن۔ علی دے شیعاں دا پروگرام ہووے، او کم ݙساواں جیڑھے مرشد علی نوں چنڳے لڳدن۔ مولا فرمیندن، پہلا کم میں علی نوں سردیاں دیاں نمازاں بڑیاں پسند ہن۔ ایہو جیہاں ڳلاں تے تھوڑی تھوڑی داد ملدی ہے، میکوں وی تھوڑی تھوڑی داد دی ضرورت ہے۔ ݙوجھا کم مولا فرمیندن، میں علی نوں گرمیاں دے روزے بڑے پسند ہن۔ او جیڑھے نیوے پئے ٻولیندے، حالے ماہ رمضان ٻہوں دور ہے، ہݨ تاں ٻولو۔ اڳاں آسی تاں وت ݙٹھا ویسی جیڑھا ہوسی۔ تیسرا کم مولا فرمیندے نے، مہمان دی خدمت کرݨا میں علی نوں بڑا چنڳا لڳدا۔ توں علی دا شیعہ تاں ہیں جو علی دی منیسیں۔ کوٹ ادو بستی سرائی گرد و نواح دے عزادارو، میرا مولا علی علیہ السلام متقیاں دا امام ہے۔ ݙکھ اس ڳل دا لڳدا پئے جنہیں دے قبول نہیں، او متھے رڳڑی پئے، جنہیں دے قبول ہن او نیڑے نہیں لڳدے۔ ناراض تاں نہیں تھیندے میݙے کنے؟ مولا زندگی دراز فرماوے، اللہ تہانوں سب نوں نمازی بݨاوے۔ عزاداری نماز نال سوہݨی لڳدی ہے، نماز عزاداری نال سوہݨی لڳدی ہے۔ ایویں ڳل نہیں؟ عبادت کرو، ہک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا یاد آ جاوے۔ بآواز بلند۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ بلند صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات على أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين۔ علی بی صلوات دا بھائیوال، اچی صلوات۔ وعلى السيدة الجليلة المخدومة المقدسة الطاهرة المطهرة العالمة العاملة الصديقة الكبرى المدفونة سرا والمغصوبة جهرا، سيدة النساء العالمين، وکیل شبیر تے عالیہ دا جݙاں ٹر کوفہ دو پیا، ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا۔ بابا پتراں دی زندگی ہو۔ ویڑھے آباد ہووے جیڑھے ہائے کر کے روندے ہو۔ ساݙے نسلاں دی خیر ہووے جیڑھے گھر وچ روندے ہو۔ ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا۔ ٻہوں دیر عباس بھݨیجیاں دے رخسار چمیندا۔ ہائے کرو تاں پڑھاں چا بزرگاں دے رنگ نال۔ جݙاں دید کولوں تھی دور ڳئے آ بھیݨ دے خیمے۔ جݙاں دید کولوں تھی دور ڳئے آ بھیݨ دے خیمے۔ ڳل لا کے بھائیاں او رقیہ کوں پیو فضل دا رونا۔ الحمدللہ، الحمدللہ، اللہ عبادت قبول فرماوے۔ آؤ میرا دل ہے، میں کوٹ ادو دے غیرت مند عزاداراں نوں لاہور آلی بی بی دے ݙکھ سݨاواں۔ آہدا پیا ام البنین دی ٻچڑی دا نہیں واقعہ سما۔ جیکوں رات وی روندے او گزرے ہا تیݙی ویران۔ کرو تاں بنا۔ ریڑھی ول ول پچھیا غازی سوہݨے حال میکوں۔ ریڑھی ول ول پچھیا غازی سوہݨے حال میکوں۔ او میں خواب ݙٹھا، ہک کُس ڳیا ہے پیا ٻئے دا چولا۔ سیدہ راضی ہو گئی۔ کل چھوڑا آئی ݙتا وچھوڑے تے۔ اچھا، اچھا، بسم اللہ بابا، حکم کرو، پڑھدا رہواں۔ جیڑھی ول ول پچھیا غازی توں ݙے حال میکوں۔ او میں خواب ݙٹھا، میں خواب ݙٹھا، میں خواب ݙٹھا، ہک کُس ڳیا ہے پیا ٻئے دا چولا۔ زندگی دا نہیں پتہ تفصیل نال، ݙکھ پڑھݨ دا عادی ہاں۔ 28 دی دیگر مدینہ چھوڑے حسین۔ پردہ دار محملہ تے سوار ہوندیاں رہیاں، عباس عمامہ لہا کے قدماں دے نشان مٹیندا رہیا۔ پتراں دی زندگی ہونے۔ لفظ میں وݙا آ ڳیا جو غازی بھیݨیں دے پیراں دے نشان مٹیندا۔ محمل بحرین، عباس اڳوں اٻالے قدم چا چا کے اعلان ودا کریندے، پکھیو، پروازاں بند کرو، میݙیاں بھیݨاں بحر آ ڳئیاں۔ عقیدت مند سیداں، اپݨے دل دا درد سݨاواں چا۔ اپݨے دل دا درد۔ میں بابا انج آہدا رہندا ہاں بھئی، عباس اٻالے قدم چائے حسین تے آہدا ودا ہوسی، پکھیو، پروازاں بند کرو جو اڄ علی دیاں دھیاں دے جنازے بحر پئے آندن۔ 4 شعبان نوں مکے آ کے خیمے لین بابا جی۔ چار علی میرے مولا کول موجود ہن۔ وکھرا روندا ٻیٹھا ہئی، بھیݨ بھرا کوں روندا ݙٹھا، بی بی آہدی غازی دے جیندے کیوں روندا ہیں؟ میرا امام فرمیندے، علی دی دھی، میرے کول چار علی موجود ہن۔ روندا اس واسطے ٻیٹھا، اگر چار علی میرے نال لڳے ڳئے، میرا مشن پورا نہیں ہوندا۔ اگر چارے علی میرے نال لڳے ڳئے، میرا مشن پورا نہیں ہونا۔ بی بی آہدی، ݙسا سڳدے ہو چار علی ہن کیڑھے کیڑھے؟ ہے کرو تاں لفظ آکھاں۔ کربلا دا غریب آہدے، پہلا امیر محمد حنفیہ بھرا۔ ݙوجھا امیر، امیر مسلم۔ تریجھا علی، میرا جلالیاں والا، میرا علماں والا عباس بھرا۔ بھیݨ دا سر چم کے، چاچا سئیں، حسین فرمیندن، جے سچ پچھدی تاں گھٹ میݙا سجاد ہی نہیں۔ گھٹ میݙا۔ بی بی آہدی، رو نہیں، ݙو دی ضامن میں بݨدی ہاں، ݙو دا ضامن توں بݨ ونڄ۔ بی بی آہدی، محمد حنفیہ ڄاݨے، امیر مسلم ڄاݨے، توں حسین ڄاݨ۔ میݙا علماں والا ڄاݨے، میݙا سجاد ڄاݨے، تے میں عالیہ ڄاݨاں۔ حسین روندا ہویا اتھاں ݙٹھا، چارے علی موجود ہن۔ حسین فرمیندن، محمد حنفیہ چن ویر تیں واپس مدینے ونڄݨے۔ ادب دا سر جھکا کے آہدے، مولا عراق دا سفر ملتوی ہو ڳئے۔ حسین فرمیندن، نہیں، اساں عراق ونڄݨے۔ محمد حنفیہ آہدن، تساں کیوں ونڄݨے؟ حسین آہدے اساں ونڄݨے اکبر دی جنڄ نال۔ ہائے۔ جیکوں سمجھ آئی ہو نا ہائے کیتی۔ اساں ونڄݨے اکبر دی جنڄ نال۔ بابا پتراں دی زندگی ہووے۔ محمد حنفیہ آہدا انصاف نال ݙساؤ، بھتریجے دی شادی ہووے، چاچا نال نہ ہووے، کتھوں دا دستور ہے؟ کتھوں دا آئین ہے؟ عزت زہرا دی قسم، رن کربلا دا غریب آہدے محمد بھرا نہ روا، ایں جنڄ نال مرد تھوڑے ونڄݨن، مستورات ڈھیر ویسن۔ جݙاں آکھیا نا مستورات ڈھیر ویسن، رنے محمد حنفیہ، قدماں تے جھݨ پئے۔ سردار وت امامت والے حکم اپݨے منائے نی۔ ہک ڳل بھراواں آلی میݙی من۔ بھیݨ عالیہ دے محمل دی مہار میکوں ݙے۔ میݙی بھیݨ کوئی جنگلاں چ رلݨ دے ݙا دی۔ محمد حنفیہ آہدے میں اپݨیاں بھیݨاں کوں واپس مدینے نینداں۔ حسین فرمیندے نہیں محمد بھرا، اے بھیݨاں میݙے نال نہ ہوون، میݙا مشن پورا نہیں ہونا۔ میݙی شہادت دے بعد میݙیاں بھیݨاں ونڄݨے شام۔ ہر دیوار تے لکھ کے ولسن جو ساݙا بھرا باغی نہیں، ساݙا بھرا نمازی۔ محمد حنفیہ چپ کر کے ٹر پئے۔ ݙوجھی کرسی تے جعفر بھرا کون ٻیٹھا ہئی؟ امیر مسلم، جیندے میں ہݨ ݙکھ پڑھݨ لڳا۔ حسین فرمیندن، مسلم چن ویر تیں کوفہ ونڄݨے۔ ادب دا سر جھکا کے آہدے، اتھوں ونڄاں یا گھر اچوں تھیندا ونڄاں؟ حسین آہدے گھر ونڄ، دھیاں نوں مل، بیوی نوں مل، اللہ چھ پتر عطا کیتے۔ جیڑھی جوڑی نال ٻہوں پیار کریندے نال لے ونڄ۔ دعا منگی کرو بستی سرئی آلے، شالا کوئی شریف شوہر اپݨی بیوی دے سامݨے رووے نہیں۔ حسین دا سفیر روندا ہویا گھر ہے۔ لاہور آلی سیݨ ہتھ ٻدھن۔ آہدی روندا کیوں ودیں؟ غازی دے جیندے ودا روندیں، حسین دے جیندے ودا روندیں۔ ہاشمی جواناں دیاں قطاراں موجود ہن تے وت ودا روندیں۔ امیر آہدے کلھا میں نہ ودا روندا، اڄ تیرا ویر عباس ہی ودا روندا۔ ݙیکھ نا یار، معجزے جو چھوٹے چھوٹے ٻچے ہی روندے ٻیٹھے۔ اے ساݙی قوم تے سئیاں دی عطا ہے جو ٻچے ہی روندے ٻیٹھے۔ بی بی آہدی ہے، غازی دے جیندے کیوں روندیں؟ امیر آہدے، علی دی دھی، اڄ کلھا میں نہ ودا روندا، اڄ تاں تیݙا ویر عباس ہی ودا روندا ہے۔ اڄ اکبر ودا روندا ہے، قاسم ودا روندا ہے، حسین ودا روندا ہے۔ بی بی آہدی، توں کیوں روندا ہے؟ غازی کیوں روندا ہے؟ امیر آہدے، بادشاہ دا حکم ہے، محمد تے ابراہیم کوں نال لے کے میں کوفہ ونڄݨا ہے۔ ایویں ہتھ جوڑ کے لاہور آلی بی بی آہدی ہے، بسم اللہ، میرا امتحان نہ لے، آزما نہیں، توں چند منٹ کرسی تے ٻہہ، میں تیاری کراواں۔ میں کنگھیاں ݙیواواں۔ آہدی ہے، میں سرمے پواواں۔ آہدی ہے، میں چوٹیاں دھواواں۔ او میݙیاں پردہ دار ماواں بھیݨاں، سید ہاں کہیں دا پتر ہاں، کہیں دا بھرا ہاں، تہاݙے حصے دا ویݨ پڑھݨ لڳاں۔ وݙے شہزادے ماں کوں روندا ݙٹھے۔ ݙوہاں شہزادیاں نوں میری سیݨ جݙاں غسل ݙیویندی پئی ہئی نا، اکٹھا۔ وݙے شہزادے ماں کوں روندا ݙٹھا، چھوٹے دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے، ابراہیم بھرا، اڳے وی اماں غسل ݙیویندی ہئی، لیکن اڳے اماں رنی تاں کݙاں نہیں۔ چھوٹا وݙے دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے، اڄ کلھی اماں نہیں ودی روندی، میں اکھیں نال ݙیکھ آیاں، ماما غازی ودا روندا ہے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ کرو غازی دے نوکرو، تیاری کرو غازی دے نوکرو۔ ایویں حق بݨدے تہاݙے غم وچ رہوں، ایویں حق بݨدے شریفاں دے غم وچ رہوں۔ ماما غازی ودا روندا ہے۔ وݙے شہزادے نوں غسل ݙیویس، چولا پویس، بھائی جان پاسے نال کھڑیس۔ چھوٹے شہزادے نوں غسل ݙیویس، چولا پویس، چاچا سئیں سامݨے کھڑیس۔ میری سیݨ رو کے آہدی، اماں فضہ جلدی کر، اکبر دی ماں کوں سݙ آ، قاسم دی ماں کوں سݙ آ، عالیہ کلثوم کوں سݙ آ۔ ساریاں بیبیاں کول آئین۔ چھوٹے پتر دا منہ چم کے لاہور آلی بی بی آہدی، ابراہیم، ݙیکھ نا میرا لال، چاچیاں آئیاں کھڑیاں نی، مامیاں آئیاں کھڑیاں نی، ماسیاں آئیاں کھڑیاں نی، آیا غریب بݨ کے رووݨ ہے تاں ہائے کریں۔ ماسیاں آئیاں کھڑیاں نی، انہاں دے سامݨے ہک دفعہ چولا لہا۔ سیدزادہ غازی دی قسم ہے، چھوٹا شہزادہ چولا لہیندے ہتھ کپ ویندے، نہیں لہا سڳدا۔ آہدے بیبیاں گواہ رہوے، جیڑھا تہاݙے تے میݙے سامݨے نہیں لہا سڳدا، اللہ ڄاݨے دریا دی مݨ تے حارث دے سامݨے کیویں لہیسی۔ اللہ واسطے تھک کے نہیں، گرمی ڈھیر ہے، لیکن کربلا والی گرمی توں ڈھیر نہیں۔ میں صدقے تھی پواں، پتراں دی زندگی ہو۔ مکمل تیاری کرائی، ہݨ اے مولا گھن ونڄ۔ امیر جوڑی کوں نال ایویں لے جیویں قربانی کوں ٹریندے۔ چند قدماں دے فاصلے تے ڳئے، میری سیݨ ہکل ماری ہے، امیرا منت لا، ہک دفعہ ول آ۔ امیر واپس ولے۔ پتر اڳاں ودھا کے آہدے غازی دی بھیݨ، ٻچڑے ٻہوں پیارے، نہیں تاں ولا گھن، میری کلیاں نبھ ویسی۔ غازی دی بھیݨ قدماں تے جھݨ پئی ہے تے بی بی آہدی تیکوں انج نہ آہدی نہ کوفہ ونڄ۔ ایہا منت کنیز تے لاویں۔ میݙے ٻالاں دا سن چھوٹا ہے، نہ پیدل سفر کراویں۔ بی بی آہدی ہے، میݙا چھوٹا پتر ہے، رات کوں ݙردا، ایکوں اپݨے کول سماویں۔ پیو ابراہیم دا یاد رکھیں، میکوں عید تے پتر ملاویں۔ اللہ واسطے، اللہ واسطے، اللہ واسطے۔ غریب بݨ کے روندا۔ گھراں نوں نصیب ہووو۔ وت امیر اتاں آئے ݙتا، حسین وکھرا روندا کھڑا ہئی۔ حسین دی ݙاڑھی چمس، اکبر دا سینہ چمس، قاسم دا منہ، باقر دا سر، سجاد دیاں گسنیاں، سجاد دیاں گسنیاں چم کے۔ غازی دے نوکرو، سݨاواں چا سطراں۔ اے ہتھ ٻدھی کھڑاں، گرمی ڈھیر ہے، جیڑھا سید گرمی چ ہتھ ٻدھے احترام کیتا کر۔ اتنی ہائے کریں چا اڳلے ویݨ تے ݙو ہک ٻئے دی ہائے دا بروز محشر واسطے گواہ بݨ ونڄے۔ نالے لاہور والی بی بی جیڑھی آئی ہوئی ہے نا پردے داراں اچ، تہاݙے حق دی دعا کر کے ونڄے۔ وت امیر اتاں آئے تاں غازی روندا کھڑا ہا۔ غازی دے بازواں تے بوسہ ݙے کے آہدے غازی تیݙے نال ہے پور شریفاں دا، نہ ݙینہہ کوں سفر کراویں۔ اللہ، اللہ ہائے قبول فرماوی، اللہ ہائے قبول فرماوی۔ تیݙے نال ہے پور شریفاں دا، نہ ݙینہہ کوں سفر کراویں۔ تیݙے غیرت مند کل فوجی ہن، ہر کہیں کوں صبر ݙیواویں۔ آہدے ناموس دا غازی جتھاں لفظ آوی، سر تن دی بازی لاویں۔ توݨے اپݨی بھیݨ تھی قید ونڄی، نہ عالیہ قید کراویں۔ صدقہ، صدقہ، اے معیار، اے معیار، اے معیار غریباں دے غم وچ رووݨ۔ اسے دا ناں ہے مجلس حسین۔ میں ہزار دفعہ آہدا رہاں۔ تیاری کرا کے جوڑی کوں نال لا کے حسین دا سفیر کوفے پہنچا۔ کوفے پہنچے، ڈھیر سارے ہزاراں دی تعداد وچ کوفیاں بیعت کیتی۔ ابن زیاد حرمی تے لعنت ہووے، ایں اعلان کیتا ہے، جیڑھا حسین دے سفیر دا ساتھ ݙیوے، اوندا سر قلم کر ݙیو، اوندا گھر جلا ݙیو۔ مغرب و عشاء دی نماز توں فارغ ہو کے حسین دے سفیر پچھاں ݙٹھے نا، سوائے جوڑی باقی ہر کوئی چھوڑ کے ٹر ڳیا۔ جوڑی کوں نال لائس، جیڑھے دروازے تے ویندن، پیو پتر مسلمان دروازہ بند چا کریندن۔ ہک قاضی دے دروازے تے آئن، قاضی ٻاہر ہے۔ حسین دا سفیر منتاں کھڑا کریندا ہے، قاضی منت لا، میں حسین دے سفیر تے منت لا، اڄ دی رات میری جوڑی کوں پناہ ݙے چا، کل صبح انہاں کوں ٹور چھوڑے۔ منتاں کریندا رہے، قاضی نہیں منی۔ جݙاں پیو منتاں کریندا رہے نا، اوکھی سطر ہے یار، سارے غریب بݨ کے ہائے کر چھوڑے۔ پتہ نہیں اڳلے سال کون ہوسی تے کون روسی۔ جݙاں شہزادہ پیو کوں منتاں کریندا ݙٹھا ہے، چھوٹا نکے نکے ہتھ ٻنھ کے آہدے، بابا لوکاں دیاں منتاں نہ کر، ساکوں ایں ڳلی نال ٹور چھوڑ، توں ایں ڳلی نال ٹر ونڄ۔ او میں صدقے تھی۔ بابا ساکوں ایں ڳلی نال ٹور۔ بابا توں ایں ڳلی نال ٹور۔ بابا امیر جوڑی کوں نال لائے۔ کوفے دی ڳلی دے وچ دیوار دا سہارا گھن کے حسین دے سفیر ݙوہاں شہزادیاں نوں اپݨے کندھاں تے سمایا۔ دعا منگیس، میݙا اللہ، تیکوں واسطہ ہے نبی دی دھی دے خالی ولݨ دا، تھوڑی دیر واسطے میݙے پتراں کوں اتھائیں نندر آ ونڄے۔ او میں صدقے تھیواں، کل میں جوڑی دے جنازے برآمد کریساں انشاءاللہ۔ او مٹیاں تے ٻہہ کے نتھکݨ آلی قوم، ݙوہاں پتراں کوں نندر آئی ہے، پیار نال ݙوہاں دیاں ٻاہیں اپݨے سینے تے چا کے، پتراں ہک ٻئے دے ڳل اچ، بھراواں ہک ٻئے دے ڳل اچ، بھراواں دے ڳل اچ ٻاہیں پئیاں پا کے، حسین دا سفیر ہݨ ترے قدم چیندے تے ول مڑ مڑ کے پتراں دو ݙیہدے۔ امیر نہیں او بندہ یار جیڑھا ہے نہ۔ ترے قدم چیندے وت مڑ مڑ کے پتراں دو ݙیہدے۔ ایویں ڳلی دا موڑ مڑݨ لڳا ہے، ݙوہیں ہتھ پیشانی تے لا کے آہدے، اچھا ٻچڑے ہݨ اللہ دے حوالے۔ الحمدللہ، الحمدللہ، اے معیار ہے۔ سارا مجمع ٻیٹھے روندے ہو، جیڑھے روندے پئے ہو، ایݙی گرمی انشاءاللہ اپݨا چاہے نہ کرو۔ آپ توا دے دروازے تے آ ٻیٹھا، جوڑی کوں یاد کر کے روندا ٻیٹھا ہئی، توا ٻہر آئی ہے۔ آہدی کون ہے؟ آہدا میں حسین دا سفیر ہاں۔ آہدی اچھا، اڄ رات میرے کول گزار۔ بھلا ہووے توا۔ ساری رات نمازی خاندان دا فرد ہئی۔ بابا جی ساری رات عبادت کریندا رہیے۔ توا دے بیٹے آ کے اطلاع ݙتی ہے، جیکوں تساں ودے ڳلیندے ہو، حسین دا سفیر ساݙے گھر ہے۔ کافی سارے کمینے دستے بݨا کے توا دے دروازے تے آئے۔ ہکل ماری نے، حسین دا سفیر ٻاہر آ۔ حسین دے سفیر اے لفظ سݨن، تڑپ کے اٹھے، تلوار نیام وچ کڈھس، دروازے تے آئے، توا دا شکریہ ادا کیتس۔ آہدے میں حسین دا سفیر تیݙی جنت دا ضامن ہاں۔ تیݙا بھلا ہووے۔ تساں ہی آکھو چا توا تیݙا بھلا ہووے۔ عزت سیدہ دی قسم تلوار کڈھس، آہدے توا ہݨ دروازے تے کھڑ کے ݙیہدی رہ۔ اڄ ہاشمیاں دا خون لڑدا کیویں۔ حسین دے سفیر پہلا حملہ کیتا ہے۔ جھولی چائی کھڑا ہائے رووݨ ہو، تاں غریب بݨ کے اتنی ہائے کریندے رہوے جو ہک ٻئے دی ہائے دا گواہ بݨدے رہوے۔ نالے میں دعا پیا کرینداں، میݙا اللہ جیڑھے حسین دے سفیر دے ݙکھ سݨ کے ہائے کر کے پئے روندن، ایݙی گرمی چ ہائے کر کے ویݨ کر کے پئے روندن، میݙا اللہ انہاں ماتمیاں نوں اسے سال اتنا رزق ݙے، دھیاں بھیݨاں نال رلا کے او نگری ݙیکھاون۔ جتھاں بھرا کسدا رہے، بھیݨ ݙیہدی رہی۔ او ڳلیاں ݙیکھاون جتھاں حسین دا سفیر کسدا رہے، ٻچڑے ڳلیاں چ رلدے رہن۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے، حسین دا سفیر ٻاہر آیا ہے۔ تلوار نیام وچوں کڈھ کے پہلا حملہ کیتا ہے۔ حسین دے سفیر آکھے، اللہ اکبر۔ اللہ واسطے، اللہ واسطے کرو تیاری یار، اے جو غریب بݨ کے رووݨ۔ سوہݨا ودا لڑدا ہا، کہیں کہیں ویلے کربلا دو منہ کر کے آہدا، اڄ اکبر توں ہی میرے نال ہوویں ہا، اڄ غازی توں ہی میرے نال ہوویں ہا۔ غازی دی قسم ہے، کوفہ دیاں عورتاں امیر مسلم کوں ڈھیر مارا ہے، جیکوں کئی شے نہیں لبھی، ترے رنگ نال انہاں مارا ہے، کپڑاں نوں اڳ لا کے حسین دے سفیر تے سٹے نے۔ غازی دی قسم ہے، ہک عورت ہے جیں چکی دا گرز مارا ہے، جیڑھا غریب دے سر وچ لڳا ہے۔ حسین دا سفیر باندا باندا ٻہہ ڳئے، آہدے توا پاݨی دا جام ہئی تلے، توا پاݨی گھن کے آئی ہے، ہک حرامی تلوار نال وار کیتا ہے، حسین دے سفیر دا ہونٹ شہید ہوئے۔ جام پاݨی دا منہ نال لایا ہے، خون دے قطرے گرے۔ آہدے توا اے پاݨی نہ دیواراں تے سٹ چھوڑ، 32 دیواراں بعد علی دیاں دھیاں اتھوں گزرنا ہے، انہاں کوں آکھیں تہاݙا سفیر دسا مارا ڳیا ہا۔ صدقہ، صدقہ، سارے سر دا ماتم کرے، سارے سر دا ماتم کرے، ویݨ کرے۔ علی دیاں دھیاں تیرے تے راضی ہوون، دھوکے دے نال، دھوکے دے نال، جعفر بھرا، دھوکے نال انہاں حسین دے سفیر کوں بابا گرفتار کیتے۔ دو قیدی ایسے ہن، دو قیدی ایسے ہن جنہاں کوں ہتھ ٻدھ کے منہ تے ڈھیر مارن۔ امیر ہوسی او بندہ جیڑھا ہائے نہ کریسی۔ پہلا قیدی مرد نہیں، حسین دی 4 سال دی نکی دھی ہے، جیکوں ڈھیر سارا منہ تے مارن۔ ݙوجھا قیدی حسین دا سفیر ہے، جیندے ہتھ ٻدھ کے ہر کوفی مارے۔ ایویں مریندے کھڑے ہن، ہک حرامی آ کے آہدے حسین دا سفیر، جیڑھی جوڑی کوں لکیندا رہے، تیݙی جوڑی لبھ پئی ہے۔ امیر نہیں، غریب بݨ کے رہو، غریب بݨ کے۔ کمینے نے دربار گھنن، کمینہ تے ہݨ ݙسا میں امیر ہاں یا تیرے حسین؟ حسین دا سفیر ہے تے میں تیرے تے لعنت کریندا، میݙا امیر ہے تاں عالیہ دا ویر۔ اے کمینہ تے جلدی کرو، حسین دے سفیر کوں دارالامارہ دی چھت تے گھن ونڄو، ایندا سر قلم کرو۔ بابا، 120 پوڑی ہئی، 120 پوڑی ہئی دارالامارہ دی چھت تے۔ دارالامارہ دی ݙو چھتاں ہن، تریجھی چھت تے گھن ڳئن۔ 120 پوڑی، کوئی ایسی پوڑی نہیں جے حسین دے سفیر دی پیشانی دا بوسہ نہ گھدا ہووے۔ چھت تے گھن ڳئن، آہدن مسلم گردن جھکا۔ انوں حسین منزل ذوق دے قریب ہے، کیا دا ٻیٹھا، ہائے غریبی۔ عباس آہدے غربت دے ویݨ کیوں کریندا ہے؟ حسین آہدے میری انگلیاں دے درمیان ݙیکھ، غازی ݙٹھا ہے، دارالامارہ دی چھت ہے، مسلم دی گردن۔ جلاد دے ہتھے تلوار ہے، آہدے منت لا، میکوں ونڄݨ ݙے۔ حسین آہدے کیا ونڄ کریسیں؟ آہدے دارالامارہ دی چھت بلند ہے۔ حسین آہدے تلے تے ݙیکھ، غازی ݙٹھا ہے تاں کالے برقعے آلی بی بی ہے، جیڑھی جھولی بھرائی کھڑی ہے، آہدی کھڑی ہے، آ لے ہاں میݙے ٻچڑے دا وکیل۔ انہاں سر تن توں جدا کیتا ہے۔ پڑھا چا ویݨ جنہاں ویݨ دے عاشق ہو۔ امیر بھیݨ لاہور آلی دے کول آیا ہے۔ حسین لاہور آلی بھیݨ دے کول آ کے ڳل وچ ٻانہیں پا کے ݙے، خاقان روا جا، خاقان روا جا، خاقان روا جا، سارے روا جا، خاقان روا جا، خاقان روا جا، خاقان روا جا، خاقان روا جا، چادر لہا جا، چادر لہا جا، اجڑن دے ارمان روئن، وسدی رسدی بابے دی جائے، تائیں وانگ اجڑے نہ شالا کہیں دی جائے۔ ارے بھئی رووݨ ݙے، کربلا بݨ ڳئی رووݨ ݙے۔ علی دیاں دھیاں تیرے تے راضی ہوون۔ غریب توں غریب بندہ ہی مر ونڄے۔ اتھائیں روڈ تے کوئی غریب مر ونڄے، علاقے دے لوگ بھاویں کوئی شیعہ ہے، بھاویں کوئی سنی ہے، چارپائی گھن ویسن۔ ایویں ڳل ہے، ماتم کریسو، پڑھا ویݨ کریسو ماتم۔ حسین دے سفیر دی سݨاواں غربت۔ غازی دی قسم ہے جیڑھا سر قلم ہوئے۔ کمینے آہدن جلدی کرو، رسیاں گھنو۔ حسین دے سفیر دے پیراں چ رسیاں پئیاں نے۔ انہاں کوفے دیاں ڳلیاں پھراوݨا شروع کیتا ہے۔ اتھائیں بزرگ فرمیندے ہن، میں او مظلوم، میݙے ݙاڈھے سݨے نہ میں او مظلوم۔ ماتم کرو۔ سݨے نہ میں او مظلوم، میݙے ݙاڈھے سݨے نہ، جیڑھی لاش بازار پھرائی ڳئی، سر لٹکا دروازے تے، او سارے شہر چ عید منائی۔ اچھا، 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 بسم اللہ، سارے سر دا ماتم کرائے۔ او میں